Bonjour les économistes, bienvenue sur l'économie au lycée. Alors je vous retrouve pour une nouvelle vidéo. هاد المرة نخدمو la synthèse d'économie et organisation administrative des entreprises. Donc كما كتعرفوا la synthèse كاينة حتى في l'organisation وكاينة عند sciences éco و gestion comptable. سهلة نقيطات فريمون ساهلين اللي كيبقى فيا الحال فاش كنشوف التلاميذ كيضيعوهم. دونك كيفاش نديرو لهاد لا سانتيز؟ لا فيديو بريسيدونت درت معكم لا سانتيز ديال ليكونومي جينيرال وسولتكم واش تبغيو حتى ديال لورغانيزاسيون وبزاف منكم قالوا لي وي سيل فو بلاي مدام ديري لنا هاد لا فيديو. دونك لا فوالا كوم برومي لا سانتيز دورغانيزاسيون كيما قلت لكم راها سهله. الوغ باش نشرح لكم لا ميثودولوجي ديالها غنستعمل ديريكتومون. هانتوما هذا واحد ليكزامبل، هذا لو سوجي، هادو لي دوكيومون انا غنستعمل لو كوريجي. لاحظوا في هذا الكوريجي شنو قالوا: l'élève doit être capable de rédiger une synthèse comportant une introduction, un développement et une conclusion. بحال اللي قلنا في l'économie générale. Donc c'est une production écrite فيها trois parties. نبداو بالانترودكسيون. اشنو خاصكم ديروا في الانترودكسيون؟ ثلاثه ديال لي زيتاب ساهلين. اولا بريزونتي برييفمون، دونك قلت لكم هذا كوريجي ديال واحد ليكزامبل، دونك هذا ديال كوكاكولا. الوغ نتوما اون جينيرال غديروا بريزونتي برييفمون لونتربريز، هذيك لونتربريز اللي عندك غادي دير لها بريزونطاسيون ديالها. ديما كيكون عندكم ان دوكيومون فيه لا بريزونطاسيون دو لونتربريز وكتكون واحد الجمله غالبا الاولى واضحه فيها السميه ديال لونتربريز والاكتيفيتي ديالها، هي اللي غادي ديروا في هاد الجمله الاولى. ولاحظوا برييفمون يعني ما تطولوش، داكشي فريمون ما قل ودل. Ensuite, la deuxième étape énoncer la problématique à traiter. La problématique سهلة، كتشوفوا داكشي اللي يطلبوا منكم في السوجي وكطرحوا عليه دي كيستيون فقط لا غير. هاد السوجي مثلا ها هو هضر على لي فاكتور اكسبليكاتيف، شوفوهم معايا في لي تيتر ديال الديفلوبمون. Les facteurs explicatifs du ralentissement, les axes stratégiques entrepris par Coca-Cola ou l'intérêt de ces axes pour maintenir et développer. صافي هادو هما اللي غنطرحو في لا بروبليماتيك. انا من بعد غندوز معكم للكوريجي وغنشوفو كيفاش غادي نديرو. غير هو باش ندوزو من هاد لا بريزونطاسيون ديال لونتربريز لهاد انونسي لا بروبليماتيك كنقدروا نزيدو واحد الجمله بسيطه كناخدوها من السوجي حتى ندوز لا كوريكسيون ديال هاد لو سوجي ونوريها لكم. ولا dernière étape annoncer le plan de la synthèse كيما درنا له في l'économie générale. اش غادي نقولوا pour répondre à ces questions on va traiter شنو مثلا هنا les facteurs dans la première partie, les axes dans la deuxième partie et l'intérêt de ces axes dans la troisième partie. صافي سالينا l'introduction vraiment سهلة. la présentation من الدوكيومون، la problématique من le sujet, l'annonce ديال le plan من la problématique donc من le sujet. et voilà هانتوما ساليتو l'introduction. في le développement اش غادي نديرو؟ داك لو travail اللي مطلوب منا في le sujet واللي طرحنا عليه لي كيسيون في la problématique ووضحناه في le plan غادي نديرو petit 1 petit 2. généralement راه كيكونوا 3 points اللي مطلوبين ليكم: petit 1 petit 2 petit 3. لي زانفورماسيون اللي في بوتي تان وفي بوتي دو لاحظوا راهم قلال كيكونوا عندكم معطيين في لي دوكيومون، ولا شي حاجه بسيطه بحال هاد لانتيغي دي زاكس شي ولا دي سوليوشن دي فوا تيطلبوهم ولا دي بروبوزيسيون، حاجه بسيطه اللي تقدروا ديروها من راسكم فاسيلمون. غير نعاود نقولها، قلتها في ليكونومي جينيرال نعاود نقولها في لورغانيزاسيون. هنا راه غير كيوريوكم لي زيدي. دونك لاحظوا راهم دايرين دي بوين ولا دي تيغي في الكوريجي، الوغ كو نتوما فاش تكونوا كتخدموا لا سانتيز خاصكم ديروا باراغراف وتربطوا هاد الجمل هادو بلي ليان لوجيك. سالينا من لو ديفلوبمون نمشيو لا كونكلوزيون. résumer le contenu du développement ou annoncer une idée pour ouvrir un débat. Donc ça reste facultatif. Résumer le contenu, donc c'est là, donc d'après ce qu'on vient de voir, هاد l'entreprise voilà شنو عندها شنو دارت etc. غير من هاد لي تيتر ديال لو ديفلوبمون. و une idée pour ouvrir le débat تقدر مثلا تقول بان تلاحظ ولا شي حاجه بان هادشي اللي دارت لونتربريز راه مزيان etc. و اون بو احسن ما نقدروا نديرو اون بو بروبوزي شي حاجه جديده على لونتربريز دارت مثلا هاد لا استراتيجي نصحوها بأون اوتر استراتيجي.
نقدروا نقولها attention عندك هاد لا استراتيجي ولا لي استراتيجي اللي درتي راه عندهم دي ريسك دونك attention من لي ريسك. نقدروا نقترحوا كيما قلت دوطخ استراتيجي ولا اون كريتيك ان بو هذاك الشيء اللي دارت لونتربريز. اي فوالا دونك هذه هي لا ميثودولوجي ديال لا سينثيز ديال لورغانيزاسيون. الوغ بور كونكريتيزي هادشي اللي قلنا نمشيو نخدمو على هاد ليكزامبل. exploitation des documents 2.4 ou 2.5. Le marché, donc, les deux documents أنا دايرهم لكم هنا. ها هو le sujet. Le marché des boissons gazeuses enregistre un ralentissement de la croissance dû aux difficultés du secteur. Donc, le sujet ديال Coca-Cola تحط عند ناس ديال gestion comptable. Alors, Coca-Cola, donc le marché des boissons gazeuses, enregistre un ralentissement, تراجع في la croissance dû aux difficultés de secteur. Donc, le secteur qui a بعض المشاكل. Dans quelle mesure les actions entreprises par Coca-Cola Maroc pourraient-elles contrer ce ralentissement et lui permettre de conserver son leadership? كيفاش دونك كوكاكولا ما يمكنش تبقى جالسه ما كدير والو، دارت بليزيور اكسيون. دونك هنا كيتسائلوا في لو سوجي كيفاش هاد لي زاكسيون غادي يمكنوها من انها تبقى هي لو ليدر ديال لو مارشي وتقلب على بلوس دو كرواسونس. Alors, le travail à faire, rédiger une synthèse traitant les points suivants. طلبوا منا les facteurs explicatifs du ralentissement de la croissance du marché des boissons gazeuses. هادي petit 1 أول étape. Petit 2, les axes stratégiques entrepris par Coca-Cola Maroc. Ou petit 3, l'intérêt de ces axes pour maintenir et développer sa compétitivité. Notez bien, la synthèse doit comporter une introduction, un développement et une conclusion. هادشي bien sûr راحنا عارفين. Donc اش غادي نديرو دابا؟ نمشيو لا méthodologie. أول حاجة introduction, on doit présenter l'entreprise. Alors pour présenter l'entreprise, غادي نمشيو لواحد لو دوكيومون نسيت ما درتولكمش هنايا. دونك هاد السوجي كاين في 2018 هذه الدوره العاديه 2018. دونك يمكن لكم ترجعوا تشوفوا لو دوكيومون 2.1 سميتو activité de Coca-Cola Maroc وفيه لا بروميير فراز كتقول Coca-Cola Maroc producteur de boissons gazeuses, de l'eau, des jus et des boissons énergétiques œuvre depuis des décennies à asseoir et maintenir le leadership de ses produits. Donc, d'après le document, اش كدير Coca-Cola, c'est un producteur, c'est le leader du marché, c'est la première entreprise sur ce marché. اش كدير la production ديال les boissons gazeuses, l'eau et les jus et les boissons énergétiques. Alors اش غادي نقول انا؟ مثلا غادي نقول أول حاجة leader du marché des boissons gazeuses au Maroc, virgule, Coca-Cola est un producteur de boissons gazeuses, de l'eau, des jus et des boissons énergétiques. صافي فقط هذه هي la présentation ديال l'entreprise. leader sur le marché و elle شنو كتصنع elle produit كذا وكذا. صافي point سالينا la présentation. هنا غادي خصني ندوز لا دوزيام بارتي اللي هي لا بروبليماتيك وقلت لكم قبيله اننا غنحاولوا نديروا اون فراز باش نربطوا ما بين هاد لا فراز هاد لا بريزونطاسيون ولا بروبليماتيك. غناخذ هاد لا فراز من السوجي دونك غادي نقولنا لاكتيفيتي بوين هادي لا بريزونطاسيون دو لونتربريز غندير بوين وغنقول سو مارشي اللي يلاه هضرت عليه في الجمله سو مارشي دي بواسون غازوز enregistre un ralentissement de la croissance due aux difficultés du secteur. غير باش نربط تقدروا كاع ما ديروش هاد الجمله ولكن زوينه نزيدوها باش نربطوا ما بين لا بريزونطاسيون او لا بروبليماتيك. صافي نقول هاد لا فراز الاولى ديال لو سوجي بوين الوغ لا بروبليماتيك هما هاد لي 3 بوين اللي كاينين هنا غنديرهم سو فورم دو كيستيون. الوغ quels sont les facteurs explicatifs du ralentissement de la croissance du marché des boissons gazeuses? Point d'interrogation. Quels sont les axes stratégiques entrepris par Coca-Cola Maroc? Point d'interrogation. Et quel est l'intérêt de ces axes pour maintenir et développer sa compétitivité? C'est la problématique. 3 points اللي عطاونا في le sujet طرحنا عليهم 3 questions. شنو خصنا نديرو ندوزو نديرو دابا؟ Le plan. Point
آخر ماشي point آخر حاجة درنا هي point d'interrogation. نرجعو للسطر pour répondre à ces questions لأن درنا 3 ديال les questions. Pour répondre à ces questions on va traiter les facteurs explicatifs وبلا ما تعاودو الجملة كاملة لأن ديجا هدرتو عليها. قولو غير les facteurs explicatifs. On va traiter les facteurs explicatifs dans le premier point, les axes, virgule, les axes stratégiques dans le deuxième point et l'intérêt de ces axes dans le troisième point. احنا سالينا l'introduction. Présentation de l'entreprise. ربطنا ما بين la présentation la problématique بجملة خديناها من le sujet. طرحنا les questions على هاد لي تيغي اللي عندنا le travail demandé اللي كاين في le sujet وزدنا l'annonce ديال le plan. حتى حاجة دو بلوس ما جبتوها من عندكم ولا اخترعتوها، كلشي غير خديتوه من السوجي ولا من الدوكيومون. داكوغ. غندوزو دابا لو ديفلوبمون. اش غادي نديرو؟ هانتوما لو كوريجي هاد لي زيتاب ديال لانتروداكسيون درناهم، غنمشيو دابا لو ديفلوبمون. ديفلوبمون بوتي ان لي فاكتور اكسبليكاتيف وكتبوها، ما تكتبوش ديفلوبمون ولكن كتبوا بوتي ان لي فاكتور اكسبليكاتيف دو رالونتيسمون دو لا كرواسونس دو مارشي دي بواسون غازوز. هانتوما هنا راهم دايرين هاد لي فاكتور، غترجعوها هما لي دوكيومون حطيتهم لكم هنا. مارشي دي بواسون غازوز غتقراو لو دوكيومون غتلقاو لي فاكتور باينين. الوغ باش ما نطولش عليكم في لا فيديو، ها هما لقاو prise de conscience des populations des dangers liés à la surconsommation du sucre. الناس ما بقاوش كيبغيو يكونسوميو هاد لي بواسون وغازوز وداكشي لان فيهم سكر بزاف، الناس ولاو تيخافوا من هاد المساله. وحتى تاني حاجه changement des habitudes des Marocains, remplacement des boissons gazeuses par les eaux minérales. ولاو الناس كيشربوا الماء المعدني بحال مثلا هو الماس، ولا الناس يبريفير لو تي ولو لي وداكشي. داكوغ. وراه هنايا كاينين غير جوج، تقدروا نتوما تزيدوا شي وحده اخرى من عندكم ولا تقدروا تلقاو وحده اخرى مثلا كاينه في لو سوجي. صافي. دونك غادي ديروا d'abord il y a la prise de conscience des populations, ensuite il y a le changement des habitudes des Marocains. وهانتوما ساليتو بوان. ما تزوقوا ما تزيدوا تكثروا الهضره ما حتى حاجه، دي فراز قصار وكوريكت. صافي. نرجعو للسطر غنديرو بوتي دو لي زاكس ستراتيجيك entrepris par Coca-Cola Maroc. غترجعوها هو السوجي اكس دو ديفلوبمون دو كوكاكولا ماروك، باردون ماشي السوجي، لو دوكيومون. غتقراو هاد لو دوكيومون غتلقاو لي زاكسيون واضحين. ها هما داروا ان لونسمون دو نوفو كوكاكولا زيرو سكر، دونك ان نوفو برودوي. uniformisation de l'identité visuelle. في الدوكيومون ملي غتقراو غتلقاو بانه كانوا داروا ديك كوكاكولا زيرو وداروها ليتيكيت ديالها كحله، ومن بعد داروا اون ايتود وداكشي لان كوكاكولا راكم عارفين ليتيكيت ديالها حمراء مشهوره بالحمر. دونك قرروا بانهم يحيدوا داك الكحل اللي داروا ويردوا كلشي حمر. لي بوشون هادو كلهم الغطايات ديال القراعي يكونوا حمر ولي زيتيكيت كلهم حمر، دونك يبقاو في داك l'identité visuelle ديالهم. كاين aussi positionnement sur de nouveaux marchés en pleine croissance. donc هذه راه كاينه في الدوكيومون. la même chose اللي درنا avant. غادي نقولوا Coca-Cola a entrepris plusieurs actions. d'une part elle a fait le lancement de nouveaux Coca-Cola zéro sucre. Ensuite elle travaille sur l'uniformisation de l'identité visuelle. Et elle se positionne, ou là, elle essaie de se positionner sur de nouveaux marchés en pleine croissance. Il y a quelques exemples de documents. نقدروا نزيدو هنا. صافي. Point à la ligne, petit 3. L'intérêt de ces axes pour maintenir et développer la compétitivité de Coca-Cola Maroc. Alors هنايا l'intérêt راه باين. كاين شي حاجات اللي نقدروا نلقاوهم في الدوكيومون نقدروا نزيدو من راسنا. بلوس كتخدم على راسها plus cela va permettre de fidéliser les clients actuels, attirer de nouveaux clients. هادشي il va permettre de développer la part de marché. ما حدها كدير في les produits nouveaux وهي elle fait diversifier son offre et conquérir de nouveaux segments de marché. Donc
بحال دابا مثلا هاد كوكاكولا زيرو سكر، كاين الناس اللي ديابيتيك ما كياخدوش الكوكاكولا، دونك فاش غادي يديروا لهم هاد زيرو سكر غيبداو هادوك الناس حتى هما يستعملوا هاد لو برودوي. دونك نوفو سيغمون. Augmenter le chiffre d'affaires et la rentabilité. كل ما باعوا كتر دونك chiffre d'affaires و la rentabilité غيتزادوا. Consolider la situation ou son leadership et développer sa compétitivité. Faire face à la concurrence وتبقى هي ديما le leader sur le marché. Voilà, احنا درنا les 3 points qui ont été demandés au niveau du sujet. Maintenant la conclusion, on doit résumer. Donc نقدروا نقولوا d'après tout ce qu'on vient de voir, Coca-Cola a entrepris plusieurs actions pour faire face au problème du marché des boissons gazeuses. فقط هاد الجملة راها كافية جدا. annoncer une idée pour ouvrir un débat. دونك نقترحوا عليها انها مثلا تزيد تخدم على لا recherche et développement باش تخرج de nouveaux produits. انها مثلا تزيد تشوف d'autres stratégies ولا دير des partenariats ولا شي حاجة pour se développer encore et encore. Et voilà, حنا كملنا le sujet ديالنا. D'accord. Donc la méthodologie راها سهلة. كلشي كاين في لي دوكيومون قليل فينا تحتاجو زعما تزيدو شي حاجة من راسكم. دونك s'il vous plaît خدموا بزاف ديال لي زيكزارسيس. هما لي كوريجي راه كيكونوا عندكم مع لي ناسيونو. خدموا بزاف ديال لي زيكزارسيس وهذا وخدموا بالوقت. حاولوا ديروها مثلا في واحد ميم با 15 مينوت ولا باش تزربوا عليها ما تاخذلكمش بزاف ديال الوقت. والله الله يعاونكم الله يوفقكم. Voilà, donc merci pour votre attention et à une prochaine vidéo, Inch'Allah.